وين عن الماي؟ ارحم حياتي. هلا بيك شباب. عليكم السلام. والإكرام. ما يقول الحلة سلمي. اقول لك حلا بنات تقول لك اخذ لا يرضى اني اعرف عن حياتي. ما عندي وقت، 5 دقائق شرط اسألك، بس اسألك على عمرك يخلص الوقت مالي. ما عندك وقت هواي صح؟ نخابرك بعد. مايك 5 عندك وقت لها مو؟ هو اصلا لا اقدر اخذ نفسك ولا اقدر. شلون اطلع من ال room؟ اذا حضوري زعجك اطلع. شلون؟ لا انت ما سمعتيها. لا انت ما سمعتيها، قالت ارادت من قلت لها اني قالت ما عندي وقت. خلي يصعد واحد يشارك مكاني، عندها وقت هواي. زعل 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 زعل. والله يا زيد طول عمره يصرف طفولي، والله ماكو مرة حكيت وياه كلمة وياه قلت له ما يزعل. اي عبالك بنوتة. okay زيد، okay جنن. ترى خاصة عندك حبيبي امون عليك. هل انت بكلامك؟ ده احكي وياك بروح شوف شلون تتلكك، بس تريد تسوي مشكلة بيني وبينك. يا عمي قالت، قلت لها اريد اشارك، قالت راح اخذ مايك 8 عنده، العفو مايك 5 عنده وقت، قلت لها انا تقول له ما عنده وقت، شنو معناتها؟ انزل خلنا نصعد. انا نزلت. يا بينك افهم علي، والله مو علي، ثواني مو على وجودي انا احكي، راح اخذك من وقت شو اسمه مكحل يقبل عادي، اخذك ربع ساعة. ما يقبل مكحل، ما يقبل مكحل. جنات welcome، يا هلا. نورت، دخلت عمري شلع قلع. اذا تاخذين مايك 5 نمون على مكحل وناخذ منه وقته. بس هي انت امجد شنو؟ تضغط على الخطأ. امجد فد واحد هم يومي. عزيزتي حلا عالسمع. يا رب عمري. فقرة مكحل شنو محتواها؟ محتوى هابط. تمام، خيرها بغيرها إن شاء الله، بالفقرات الجاية الحوارية أشارك. وجودي كارثة. أنا وقتي الحواري نقاشات مفتوحة، اسم القناة مالتي من الساعة 6 للساعة 8. أقول لكم مايك 3 شماله هذا وشره مشتريه. مايك 3 أنا ربع ساعة أتعارك وياه، هو حبيبتي أريد بس حبيبتي تحكي ماكو. طيب عنده حبيبة، لا عنده حبيبة، لا عنده حبيبة، لا راح أسحب نفسي، لا تتعارك ويا البنية ما أعرفها، وما عصبت علي بنتك حبيبتي أنا آسفة حبيت الشاقة. يا عادي، لا نرتبط عادي. أصلا قلت لك ارتبط، يعني انتم كلكم بس ارتباط، خايب ما اريد ارتبط. يلا اخطفني من المايك. زحل تعال. لا بتروح توقعين علينا النوب. يا ابوي نزلوها زقت تحت. لا صعدوا وكملي بس الطنيوت وردة حلاوة. تعالي كملي فقرتك، شوف منو اللي يريد يشارك. انت خليك على المايك مكحل وش اسمه وهي تمشي، يعني ايه هي خل تمشي عادي، تنحسب لك يعني مو مشكلة. تريد انا قلت لها وجود جواهز. ها. عمي. تسألني أسئلة هي. انا وين قاعد اني؟ قاعد اني. بين الجنة وبين إذا تحكي حلاوة حكاية. تمشين ولا؟ استغفر الله. مايك 4 يصير مايك شنو 2. الجنة؟ إذا تحكي حكاية ولا هاي اللي كتبتيها، بس إذا تراجعت. نورتي حبيبي نور، هم زين تراجعتي وما بعرتينا. اي والله، اي نورتي والله بين جت معاها. الأعداء، حياكم يا الله. روحي، السلام عليكم. ورجعين يا هلا، وعليكم السلام. ورحمة الله. وعليكم السلام. سعد. وين هذا زيد موجود؟ خليه اصعد اخذ مكحل، قاعد اخذ من وقتي عادي. بس اذا زيد ما تاخذيه. هلا هلا. تعال مصطفى الحديدي، إيه انت بالرومات تعطيني بوسه، تدخل وراي فقراتي، ممكن ما ممكن، منو عارفك يعني؟ بابا شنو يعني؟ ليه ما تعرفها انت؟ ليش تطيب بوسات ما ترى سويت شيلات والله. هلا مروان. وياك الدراجي يحكي، ليش تطيب بوسات؟ كم مرة قلنا لك لا تتجاوز على البنات وتطلب بوسات، يجوز هي مرتبطة البنية تطيب بوسات تطلق بهالزلق لا هذا. تطيب بوسات، ترى شيلات تسويها. لا تطيب بوسات رجاء. والله لو تمشون فقرة. أنا ما ممكن بس اترخص منكم، اترخص منكم بس من رخصتكم. اللي يحشي واحد تمام؟ كحل، مشي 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 فقرة مالتك، يلا مشي مشي فقرة مالتك، يلا. تمام عمري. علاوي تمطر الدنيا والموبايل ما بيشحن، شلون بالحالة؟ عبوس مدينة مدية، حتى مو مدينة، فرجوا عمري. ايه قول حبيبي. يا عم فدوا روح طولك، انا بس الطنيوت وجودي كارثة يمك. ماشي ماشي حبيبي. مايك 4. عمرك جين. 4. صح بدنك. كنك على مايك 4، ترخص منك عمري، فر الفوق. يلا ريحانة، ريحانة 1، ريحانة 2، ريحانة 3. وشنو هذا النت؟ ترخص منك ريحانة. مغترب ويلكم ضلعي، حياك. هذا 1 مايك 2. سمعوني؟ سمعوني؟ ايه سمعك هسه، هسه سمعك. صعدوا أحد. اصعد مغترب، اصعد. فر مغترب عمري. ويلكم قمر، يا هلا. وعليكم وعليكم السلام ورحمة السلام. فر مغترب عمري. فر الجوا، نورت قمرنا. مايك يم الجنة. 3 بعقال. 3 بعقال. الدرع جو، درع جو بس من رخصتكم. وبعقال حبوا من رخصته. الدرع جو فر الفوق. فر الفوق عمري. يلا مغترب تركي. مغترب عمره عوف توماس. بدو طولك راح خرج جوا. وقال خطية خطية طقة. كاتلك ابو عقال رب الطقيته. وين كاتل خشمة كبرى؟ يلا مغترب تركي. يلا عبوسي. عوف مغترب صار كلام. ها كلفة تمام. فرع عمر عبوسي. فريت المجموعة ضحكتنا على بعض ودار نارج. يلا حلاوة. يم شلونك؟ شلونك؟ كلف حاجة بلف رخص منك عمري. عود ثلاثة غير برا صورته الفوق. عود ما لا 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 قالك يمك تركي حب الدرع مطقوق. مايك 8 ترخص منك عبوسي ما تفرش متانا حبي. عباس ماشي ماشي حبيبي. ماشي والله. يا قلبي انت صديقاتي تخرج جو. جاي راسنا البيت. بس ماشي وياك موجود. يا الله اللهم كثرهن بجاه سيد غضير. يمك ابو الجود عمري. حبيبي بعد روح. يا قلبي. مايك 4. مايك انا مايك 4. بروح راسي هنا براحتك هسه. يلا تركي حياتي. نريد فريق قوي كحل. ايه عمري كأنك على فريق قوي كله موجود القويين. يلا ترجع يرجع كلف فرج جوا. هو مو فر سريع، شلون ترجعه هو فر سريع؟ نارد ايه طيب كتم واحد. دللين قمرنا كأنك على واحد ترخص منك تركي حياتي. يلا كلف. علي عذاب. ارحبي ابت. كلف ترى ماكو ترجيع عمري. ليش؟ والولد وسيلة مساعدة انطيتك. من حط لي حلا بعلاقة. كأنك على ترخص منك جوا. يلا مجود عمري. فيكم هاتكم مرض قضية. يلا كلف حبي. ترى قمر. يلا مجد وجودي. تمام عمري صعب. حطوها بقوني لا تختلف. اي ليش لا؟ يلا كلف. طاقة عين قصب. بيطلع مخلصة ورد. انا ادري بيك مخلصة ورد. اكو ورد يطا ورد؟ اترخص قلت منك. لك. هذا يا هذا. والله يلا ولا ليت فيكس. ترخص منك حبك الف. ترخص حبي. قلت لك اعطيك طاقة. ترخص عمري. ايه ما يستقر ريد بول. طاقة. عافية غزل بيها طير القوم. قمر اخذ مايك 4. هنا أغنية. ترى إذا تصعد فوق راح تنزل، ماكو درع فوق. فرق فوق الدرع جوا. كل اي خليك بالمايك هسه ما تنزل. يلا قمر بقمر، قمرين بس يبقى اصلا الرجال. يلا مجود عمرك. يا ولد يا ولد. نعم، الأصل والفصل. والفصل برا الفوق. كحل.